پوري پڪ آهي ته رات اسان سان ضرور دوکو ٿيندو. ان ڪري اسان سامهون هونداسين ۽ توهان پاسيرا هجو. جيڪڏهن ڪو دوکو ٿئي ٿو يا ڪو اسان کي نقصان رسي ٿو ته توهان اسان طرف نه پر انهن جي پويان وڃجو. رمضان مان ۽ سالار رهزن جي ڳوٺ مٿان ڦري اوطاق طرف لڪي ويهنداسين. ٿوري دير ترسي توهان ڪڪر جي گهر طرف وڃجو. توهان ڪڪر جي گهر ۾ داخل نه ٿينديو، بلڪه اتي ڪا اڙ وٺي لڪي ويهجو ۽ ڪڪر جي گهر جي مٿان فائرنگ ڪجو. اڳئين چڪر واري لاپرواهي اسان جي ڳچي ۾ پيل آهي. ٻيهر مان ڪا به لاپرواهي نه ٿو چاهيان. بابا اسان سنڀالي وٺنداسين، توهان وڃي آرام ڪيو. حيدر جيڪڏهن هن دفعي به ڪا سازش رٿيل هجي ته پوء؟ لاشن جا ڍير لڳي ويندا صوبيدار صاحب. تون ڇڙو ٻڌاء ڪيس ٺاهڻ لاء گهڻا لاش کپني؟ سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.